جتنے مومنین مریض ان بیمار ان علیل ان انہاں دی صحت و سلامتی واسطے بھی صلوات الہی قلبی محجوب و نفسی مایوب غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار الغیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام شفاعتہ یوم القیامہ. میرے اللہ مومنین دی عبادت قبول فرما، انہ دے مرحومین دے درجات بلند فرما، جتنے مومنین مریضن بیمارن ہسپتالاں چ داخلن صحت و عافیت عطا فرما، جتنے مومنین بے اولادن اور بالخصوص جنہ نے دعاواں ذمہ لئیں، میرے اللہ انہاں دیاں جھولیاں آباد فرما. کریم اللہ عشر محرم ہر جات خیر و عافیت نال برگزار فرما، آزاداراں دی حفاظت فرما، مظلومین کشمیر دی مدد و نصرت فرما، منجی بشریت ممبر دیوار سرکار حجت دے ظہوری تاجل فرما، اساں گناہگاراں نوں امام دی زیارت دے قابل بنا. انہ دعاواں دی قبولیت واسطے عقیدت نال صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الامی کرشی البتہی المکی المدنی العربی السراج المضی والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بارض المدینہ رسول المسدد والمصطفی الامجد والمحمود الاحمد محبوب الہی العالمین. الصلاۃ الذی کان المعراج سفرہ والبراق مرکبہ وسدرۃ المنتہا منزلہ وکعب قوسین اودنا مقامہ وقال کنت نبیا وآدم بین الماء وطین. الصلاۃ الذی فی التوراۃ اشتہارہ وفی الانجیل اذکارہ وفی زبور اوصافہ وفی القرآن اعلانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین. الصلاۃ اما بعد فقد قال الرحمن فی کتابہ المحکم وخطابہ المتقن. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ. الصلاۃ مومنین، عشر محرم دے اندر یہ پہلا جمعۃ المبارک ہے اور روز عاشور
اگلے جمعے تو پہلے برپا ہونے آج دے دن دیا دو مناسبتاں ہیں، خود جمعے دی عظمت اور خود اس امام دی عظمت جس نے جمعے دے دن ظہور فرماونا ہے۔ آباد شاد رہو۔ اگرچہ چند جملے فقط نماز جمعہ دے آیت فقط ترجمہ کر کے تاکہ جیڑا جمعہ دا حق کے ساری گردن وچ او ضائع نہ ہوئے۔ کثرت نال نوجوان آندن، انہاں نوں اے پتہ لگ ونجے جو اللہ دے قرآن وچ اور 14 دے فرمان وچ جمعہ دی عظمت کیا ہے اور جمعہ اس تیاری دا نام ہے کہ جس نہار یوسف زہرا منتقم میں خون کربلا ظہور فرمے سن، جڑے لوگ جمعے علی نہار صاف لباس پا کے صفاں چ بیٹھے ہو سن، انہاں دا بدن ہی پاک، انہاں دا وضو ہی ہو سی، انہاں دا لباس ہی پاک، انہاں کو دیر ہی نہیں لگنی تے بطول دے پتر دے قافلے شامل ہو ایسا۔ تبھی تو گھبراندیاں تو نہیں پہ مومنین۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، علامہ سبط ابن جوزی فرمائے دن زمانہ رسول جدہ کوئی ایسی آیت آوے یا نازل ہوئے یا جس دا آغاز ہوئے یا ایھا الذین آمنو، اے ایمان والو، او فرمائے دن نبی مکرم علی تے علی دے محبان دو دیکھ کے فرمائے دن جتاں لفظ آمنو آوے ہی ایمان اللہ تو مراد علی علی ہون دن۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، یا میں یہ ترجمہ کراں اے علی والو، اذا نودی علی الصلاۃ میں یوم الجمعہ تے جدا جمعے علی نہار اذان آوے حق ال آوے تاں کے کرنے فس او الی ذکر اللہ، دوڑ کو اللہ دے ذکر دی طرف، وازر البیع چھوڑ دے تجارت، بند کر دے دروازے، سٹ دے شٹر، نہ دیکھ دنیا دا منافع، عوام نال کاروبار بند کر، اپنے رب نال معاملہ شروع کر۔ میں آیت دا ترجمہ پیا کریں دا، تفسیر وچ ممکن ہے مفسرین دا نظریہ ہوئے، یہ سمپلی ترجمہ ہی ہے مومنین نوجوانو۔ فاسعو الی ذکر اللہ، وازر البی، چھوڑ دو تجارت، بند کر دو دکانہ، آ ونجو اپنے رب دی بارگاہ، کرو اپنے رب نال معاملہ۔ دنیا نال تجارت کیتی نے، آواز قدرت آندی حل ادلکم علی تجارتن، کدہ اپنے رب نالی تجارت کرے سیں، جڑا دنیا دے نال پارٹنرشپ ہوندی ہے رولے ہوندن، فسادات ہوندن، پرافٹ اینڈ لاس ہوندا ہے، بدگمانیاں ہوندی ہیں، کدا نفع ہوندا ہے، کوئی یہ جہا کاروبار نہیں جس دے اندر رسک نہ ہوئے۔ باقاعدہ بزنس وچ رسک دے چیپٹر پڑھائی ویندے رہندے ہیں، اور رسک دی تعریف ہی یا ویریشن ان ریٹرن از کالڈ رسک۔ منافع دا ہکو جیاں نہ رہونا ایکو رسک آ دین۔ کدا کاروبار دا منافع ودھ گیا، کدا گھٹ گیا، حالات تے ڈیپینڈ کریں دے۔ فقط جڑا کاروبار اللہ نال کریں دے ایں دے وچ خدا نے گھاٹا نہیں رکھا، ایک رب نال بزنس کر، تنجی کو من النار، رب آدھے تو میرے نال بزنس کر، کاروبار کر، دنیا چ ہک دے بدلے ستر عطا کرے سا، جڑا معاشر دا سورج تلو پیا کریں دا اسی میری کوثر جنت دا پانی واندیا نہراں تیری انتظار پیا کریں دیا ہو سی۔ جمعے دے دین اپنی تجارت بند کر، آ اپنے رب نال معاملہ کر، وازر البیع، چھوڑ دے تجارت، آ ونج اللہ دے گھر وچ، اپنے رب نال معاملہ شروع کر۔ فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض، جڑا مک ونجے نماز جمعہ، فانتشروا منتشر تھی ونجو، جنوں آئے ہاوے انہی ول ونجو، فعل امر اللہ دا قرآن پیا دے، وابتغوا من فضل اللہ، ہون ون جلے جمعہ پڑھ گئی دینا،
ਹੁਣ ਵੰਜ ਆਪਣੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਖੋਲ ਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਆਪਣਾ ਰਿਜ਼ਕ ਤਲਾਸ਼ ਕਰ ਜਿਹੜਾ ਜੁਮੇ ਤੋਂ ਬਾਅਦ ਰਿਜ਼ਕ ਆਸੀਆ ਨਾ ਸੱਤ ਨਸਲਾਂ ਤੱਕ ਤੇਰੀ ਪੁਸ਼ਤ ਚ ਗੁਰਬਤ ਕਰਹਨਾ ਆਸੀਆ ਜੁਮੇ ਦੇ ਦੌਰਾਨ ਰਿਜ਼ਕ ਤਲਾਸ਼ ਨਾ ਕਰ ਜਿਹੜੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹੇ ਜ ਵੰਜੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਤੇਰੇ ਛੇਵੇਂ ਇਮਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਮੌਲਾ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਬੜੀ ਤਾਕੀਦ ਹੈ ਨਮਾਜ਼ ਪੰਜ ਗਾਨਾ ਅਕੀਮ ਉਸਲਾਤ ਵਲਾ ਤਕੂਨ ਮਿਨਲ ਮੁਸ਼ਰਕੀਨ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਕਾਇਮ ਕਰੋ ਮੁਸ਼ਰਕ ਨਗਣ ਲੇਕਿਨ ਕਹੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਇਤਨੀ ਤਾਕੀਦ ਨਹੀਂ ਮਿਲੀ ਆਇਤ ਕੁਰਾਨ ਨੇ ਜ਼ੋਰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ ਜੁਮਾ ਦੇ ਬਾਰੇ ਫਜਰ ਦੇ ਬਾਰੇ ਨਹੀਂ ਆਖਾ ਅੱਲਾ ਦੌੜ ਪੋਵੋ ਜ਼ੁਹਰੈਨ ਦੇ ਬਾਰੇ ਨਹੀਂ ਆਖਾ ਦੌੜ ਪੋਵੋ ਮਗਰਬੈਨ ਦੇ ਬਾਰੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਦੌੜ ਪੋਵੋ ਮੌਲਾ ਰਾਜ਼ ਕਿਆ ਹੈ ਫਲਸਫਾ ਕਿਆ ਹੈ ਜੋ ਨਮਾਜ਼ ਜੁਮਾ ਦੀ ਇਤਨੀ ਤਾਕੀਦ ਹੈ ਫਸਅਉ ਇਲਾ ਜ਼ਿਕਰਿਲਾ ਇਮਾਮ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਇਲਮ ਨਹੀਂ ਮੋਮਿਨੀਨ ਅਸਾਂ ਲੋਕ ਹਮੇਸ਼ਾ ਕੁਰਾਨ ਵਾਰਿਸ ਕੁਰਾਨ ਕਲ ਖਿੱਦੇ ਅਸਾਂ ਕੋਈ ਅਖਤਿਆਰ ਨਹੀਂ ਰੱਖਦੇ ਜੋ ਆਪਣੀ ਰਹੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੇਸ਼ ਕਰੂੰ ਮਾਸੂਮ ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਮੌਲਾ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਮੁਖਤਸਰ ਆਯਾਤ 6,500 ਦੇ ਕਰੀਬ ਕੁਰਾਨ ਦਾ ਦਾਅਵਾ ਲਾ ਰਤਬੀ ਵਾਲਾ ਯਾ ਬਿਸਮਿ ਅੱਲਾਹ ਫੀ ਕਿਤਾਬੀ ਮੁਬੀਨ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹਰ ਖੁਸ਼ਕ ਤਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੇਰੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਹੀ ਤਾਂ ਨਬੀ ਹਨ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਉਮਤਾਂ ਬਸ ਉਹਨਾਂ ਦੇ ਕੁਝ ਗੁਨਾਹਗਾਰ ਕੁਝ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਕੁਝ ਆਬਿਦ ਹਰ ਕਹਿਣ ਦੇ ਕਿੱਸੇ ਉਹਨਾਂ ਦੇ ਅਜ਼ਾਬਾਂ ਦੇ ਕੁਰਾਨ ਮੁਖਤਸਰ ਕਾਇਨਾਤ ਇਤਨੀ ਲੰਬੀ ਆਦਮ ਕਲ ਗਿਣ ਕੇ ਹੀ ਦਮ ਤੱਕ ਕੁਰਾਨ ਦੇ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮੌਜੂਦ ਹੈ ਇਤਨੀ ਮੁਖਤਸਰ ਕਿਤਾਬ ਇਤਨਾ ਵਸੀ ਆਪਣੇ ਸੀਨੇ 'ਚ ਜ਼ਿਕਰ ਕਿਵੇਂ ਛੁਪਾ ਸਕਦੀ ਹੈ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾਦ ਰੱਖੇ ਕੁਰਾਨ ਦੀ ਹਰ ਆਇਤ ਔਰ ਲਫਜ਼ ਦੀ ਮਿਸਾਲ ਇੱਕ ਬੀਜ ਦੀ ਮਾਨਦ ਹੈ ਇੱਕ ਬੀਜ ਜਿਵੇਂ ਅਨਾਰ ਦਾ ਬੀਜ ਹੋਵੇ ਅਗਰ ਉਸ ਬੀਜ ਕੋ ਸੋਨੇ ਦੇ ਬਰਤਨ 'ਚ ਰੱਖੋ ਉੱਥੇ ਹੀ ਗੱਲ ਵੈਸੀ ਚਾਂਦੀ ਦੇ ਬਰਤਨ 'ਤੇ ਰੱਖੋ ਉੱਥੇ ਹੀ ਗੱਲ ਵੈਸੀ ਉਹਦਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ ਹੈ ਜ਼ਰਖੇਜ਼ ਮਿੱਟੀ ਦਿਸਣੀ ਤਾਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੀਜ ਹੈ ਲੇਕਿਨ ਜਿਸ ਵੇਲੇ ਮਿੱਟੀ ਦੇ ਵਿੱਚ ਗਈ ਹੈ ਉਹ ਜੇ ਹਜ਼ਾਰਾਂ ਫਲ ਹੀ ਨਿਕਲਦੇ ਨੇ ਬੀਜ ਹੀ ਨਿਕਲਦੇ ਨੇ ਪੱਤੇ ਨਿਕਲਦੇ ਨੇ ਤੰਨੇ ਨਿਕਲਦੇ ਨੇ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁਰਾਨ ਦੀ ਹਰ ਆਇਤ ਦਾ ਮੁਨਾਸਿਬ ਮਕਾਮ ਅਸਾਂ 14 ਹੈ ਇਹ ਬੀਜ ਦੀ ਮਾਨਿਦ ਅਸਾਂ ਹੀ ਦਸਾ ਸਕਦੇ ਹਾਂ ਜੋ ਹਰ ਲਫ਼ਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਕਿਤਨੇ ਬਏ ਬੀਜ ਹਨ ਕਿਤਨੇ ਫਲ ਹਨ ਕਿਤਨੇ ਤੰਨੇ ਹਨ ਕਿਤਨੀਆਂ ਜੜ ਹਨ ਕਿਤਨੀਆਂ ਸ਼ਾਖ ਹਨ ਮਾਸੂਮ ਕਲਾ ਅਰਜ਼ ਕਰਨ ਦੇ ਮੌਲਾ ਕਹ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਇਤਨੀ ਤਾਕੀਦ ਨਹੀਂ ਜਿਤਨੀ ਨਮਾਜ਼ ਜੁਮਾ ਦੇ ਬਾਰੇ ਤਾਕੀਦ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਲ ਤਾਲਿਮ ਮਨਾਸਿਕਲ ਹਜ ਇਹ ਹਜ ਦਾ ਤਰੀਕਾ ਆਉਂਦਾ ਹੀ ਜੀ ਹਾਂ ਮੌਲਾ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਜਬਾ ਅਤੇ ਹਜ ਚੋ ਸਫਾ ਅਤੇ ਮਰਵਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੌੜਨਾ ਇਹ ਫਸ ਆਊ ਇਹ ਸਹੀ ਸਹੀ ਸੀਨ ਐਨ ਛੋਟੀ ਏ ਇਹ ਜਿਹੜੀ ਸਹੀ ਕਰਦੇ ਨੇ ਹਾਜੀ ਸਫਾ ਅਤੇ ਮਰਵਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਭਜਣਾ ਸਹੀ ਹੈ ਨਾ ਇਹ ਫਸ ਆਊ ਜੁਮੇ ਅਲਾ ਫਸ ਆਊ ਇਲਾ ਜ਼ਿਕਰਿਲਾ ਇਹ ਉਸ ਸਾਈ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਾ ਹੋਏ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜੁਮੇ ਗਰੀਬ ਮੋਮਿਨ ਦਾ ਹਜ ਮਤਾ ਕੋਈ ਬੰਦਾ ਇਸਲਾਮ ਦੀ ਅਦਾਲਤ ਜ਼ਬਾਨ ਦਰਾਜ਼ੀ ਕਰੇ ਜੋ ਇਸਲਾਮ ਫਕਤ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਉਹ ਹਾਸਿਲ ਕਰ ਸਕਦੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਦੌਲਤ ਹੋਵੇ ਗਨੀ ਹੋਵੇ ਗਰੀਬ ਹਜ ਦੇ ਸਵਾਬ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਜੁਮੇ ਦੀ ਅਜ਼ਾਨ ਆਵੇ ਤੇ ਗਰੀਬ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਚਾਵੇ ਜਿਵੇਂ ਹਾਜੀ ਸਫਾ ਤੇ ਮਰਵਾ ਚ ਭਜਦੇ ਤੇ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਹੈ ਗਰੀਬ ਮੋਮਿਨ ਕੋ ਜੁਮੇ ਤੇ ਵਹਿੰਦੇ ਇਤਨਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਹਫ਼ਤੇ ਦਾ ਹੀ ਇੱਕ ਹਜ ਮਹੀਨੇ ਦੇ 4 ਹਜ ਸਾਲ ਦੇ 52 ਹਜ ਨੌਜਵਾਨ ਜਵਾਨੀ ਦੀ ਕਦਰ ਕਰ ਗਰ ਜਵਾਨੀ ਤੌਬਾ ਕਰਦਨ ਸ਼ਿਵਾਏ ਪੈਗੰਬਰੀ ਜਵਾਨ ਚ ਸਜਦੇ ਕਰਨਾ ਨਬੀਆਂ ਦਾ ਸ਼ੇਵਾਏ ਵਕਤ ਪੀਰੀ ਗੁਰਗ ਜ਼ਾਲਿਮ ਮੀ ਸ਼ਬਦ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਬੁੱਢੇ ਲਾ ਤਾਂ ਭੇੜੀਏ ਕੋਲ ਸ਼ਿਕਾਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹੈ ਲੁਤਫ ਜਵਾਨੀ ਦੀ ਇਬਾਦਤ ਦਾ ਘਬਰਾਉਂਦੇ ਤਾਂ ਨਹੀਂ ਵੇ ਪੈਣਾ دور پڑو ذکر خدا کی طرف بازار البیع چھوڑ دو تجارت اہمیت دیو
واجبات خدا کو اہمیت دینا یہ مہم مقام ہے. عمل نہیں کر سکتا لیکن احساس ہونا چاہیے دل لی جی. کوئی جمعے تے نہیں پہنچ سکا مجبوری ہے لیکن انسان بے حس نہ ہو بنجے کہ اس واجب دی کوئی اہمیت بھی کوئی نہیں. یہ چیز زیادہ خطرناک ہے جو معصوم نے فرمایا ایسے بندے دی شفاعت اس نہیں کر سکتے. واجب خدا دی نہ توہین تھی وے کوتیاں تو تھیں کوئی ہر بندہ معصوم تو نہیں گھبرا تو نہیں وے پائے نا. جو میں دے نیوار تیرے امام نے ظہور فرماونا اللہم بروز جمعہ ظہور فرمیسی یوسف زہرا جہل بارے حدیث قدس دے اندر اللہ نے فرمایا یا محمد ان علی ہو الخلیفۃ بعدک میرے حبیب تیرے علم دا وارث تیرا بھرا علی ہے انی ساخرج من صلب احد عشر نقیبا علی دے بعد میں علی دی اولاد چوں یارہ نقیب پیدا کرے سن جڑے بابے دے بعد بابے دے ممبر دے وارث بن کے آسن. اگلا جملہ میں بعد میں دا پڑھنا چاہندا من ہم سیدن جڑے علی دے آخری جانشین ہو سی نا آخری من ہم سیدن علی دے پتراں چوں آخری ایو جیاں سردار ہو سی خلفہ المسیح ابن مریم او اگے کھڑ سی مریم دا پتر عیسیٰ پچھو کھڑ کے نماز پڑھدا سبحان اللہ. امام الانبیاء بن کے آئے تیرا بارواں امام اور روایت دے اندر اسی محرم دے اندر میں پڑھے جڑا ظہور فرمیسن نا کعبہ دے نال حضرت عیسیٰ پچھو کھڑ سن تے امام مہدی فرمیسن او چچا جان نماز پڑھو کئی قدم عیسیٰ ابن مریم پیچھے ہٹ کے آکسی میری جرت جو محمد دے مصلے تے میں کھڑا محمد دے مصلے تے محمد دا پوتر کھڑ سکدا ہے. ظہور فرماونے جمعے دنی نوجوان تیاری کر ایسی تیاری کر جمعے دنی غسل کرنا مستحب جمعے دا. امام نے فرمایا جتنے پانی دے قطرے تیرے بدن تے آسن ایک قطرہ نہ ڈاسی نال ایک گناہ گن کے ویسے غسل جمعہ دی وجہ تو بیماریاں نہیں آدیاں غسل جمعہ دی وجہ تو گھر وچ نحوست نہیں آدی چھوٹے بچے کوئی غسل جمعہ آپ چکر آؤ جو میں ہن روٹین وچ ہر بندہ روزانہ دھاندا تے غسل فرمائیں دے جمعہ والی نوار توجہ چ رکھی جمعہ والی نوار نیت چکی تھی کرنی تو نیت ہی ہوندی نیت کی تھی جمعہ دا ثواب مل گیا غسل جمعہ دا. جس ویلے نماز جمعہ مک ونجے کوشش کی تھی قبرستان ٹر گیا اپنے بزرگاں دی قبراں تے فاتحہ پڑھایا انتظار پہ کریں دے ہوندے کریں تو وہی سارے نال محفل چ باندھے ہیں اللہ دا قرآن دے حل تو حصو منہم من احد دین او تسمو لہم رکزا ہن تک قبرہ چنہ نال حال ونڈا نالا کوئی نہیں بے رہ گیا آئیں تنہا وانج ستن حل تو حصو منہم من احد دین کوئی ہے انہ دی فریاد سنن والا مستحب ہے جمعہ دنی اپنے بزرگان دیا قبرہ تے ونڈنا. صحابی پہ گزر دیان ایک مقام تے دھوپ پہی چھان تے بہ گئے سورة الملک نازل ہوئی صحابی کو زبانی یاد ہے اس نے پڑھنا شروع کر دیتی جیل سورة الملک کو اٹھیے ڈوہے جہانہ دی رحمت نے اٹھی کے صحابی کو گالے نہ لایا فرمایا نے اللہ تے کو جزائے خیر دے وے جتا بیٹھے آسے تلے ایک مردہ دفع نہیں ہوں دی قبر تے عذاب پیاں آندہ ہا تائیں سورة الملک شروع کی تی اے مکیے اللہ ہی دی قبر تو عذاب دور کر چھوڑے. نوجوانو اپنے بزرگان دیا قبرہ تے لگا گیا امیر المومنین علی نے حسن کو مخاطب کر کے فرمایا صرفی دیارہم انظر فی اطارہم میرا بچڑا کدا قبراں کو ونج ڈٹھا کر اتا وڈے وڈے سلطان ستے پائن اتا وڈے وڈے بادشاہن قبراں دے نام و نشان مٹ گئن صرفی دیارہم وصیت امیر المومنین علی دی اپنے بابے دی قبر تے ونج کے ہاتھ رکھ سات دفعہ سورت انا انزلنا پڑھ. معصوم نے فرمایا جدا ستوی دفعہ انا انزلنا مقصی تو ہاتھ چیسے تیری بابے دی قبر جنت دا ٹکڑا بن ویسے. اگر قبرستان وچ ونج کھڑے تے ڈھیر سارے سجنا دیا قبر نظر آئی ہیں کتائیں نان ہے کتائیں ڈاڈ ہے کتائیں ماما ہے کتائیں چاچا ہے کتھا ہمسایا ہے کتائیں مومن ہے کتائیں دوست ہے. دل آد ہے جو ہر قبر تے سات دفعہ انا انزلنا پڑھا وقت کوئی نہیں اتنا کر نہیں سکدا. معصوم نے فرمایا قبرستان دی آدھے چ کھڑا ون 12 دفعہ سورت توحید چا پڑھ
جڑا 12ویں دفعہ سورت توحید کل ہو واللہ او حد مقدی ودی ہو سی، پورے قبرستان تے رحمت دی بارش نازل تھی دی پئی ہو سی، اے جمعہ درین نعمت بن کے آن دے، جمعہ دے دیوں ہار ضائع نہیں کرنی چاہی دی، لہ و لہ بچ ضائع نہیں کرنا چاہی دا، رحمت والا دن برکت والا دن، اس دن دے امام نے ظہور فرمانا ہے، اپنے آپ کو تیار کر، 12ویں امام واسطے حضرت عیسیٰ گزر دے پیان، سامنے ڈٹھا قوم منہ دے بھر ڈٹھی پئیے، لوگان دیاں ہڈیاں ہن کھوپڑیاں ہن، نال حضرت دے حواری ہن رک گئے، حضرت عیسیٰ علیہ السلام کل پوچھ دین کی ہویا مولا، عیسیٰ ابن مریم نے فرمایا رب دے عذاب دا کوڑا انہاں دی کنڈ وچ لگ چکا ہے، اچھا تساں جو مردان نال کلام کریں دے ہو، ذرا حال حوال گھن دین دے ہو، انہاں کنو انہاں بیچارہ نال بنی کیا ہے، حضرت عیسیٰ نے سلام کیتا، غائب جو ایک سلام دا جواب آیا، علیکہ سلام یا عیسیٰ روح اللہ، میں دے سلام ہوئی، حضرت عیسیٰ نے سوال کیتا کہ بن گیا تھوڑے نال، اے رنگ نال الٹے منہ زمین تے پائے ہو، ہڈیاں مٹی نال بھریج گئیاں، ادن اللہ نبی کے دسیے بتنا بل آفیہ تے و اسبان فل آفیہ و اسبان فل ہاویہ، ستے تو چنگے بلے آسے، اٹھے ہیں تو ایک ہاویہ علی وادج پہنچ چکے ہاسے، حضرت عیسیٰ نے پوچھا و مل ہاویہ، ہاویہ کہہ کو آدن، ادن وہ سجین، وہ ایک سجین ہے، حضرت عیسیٰ نے پوچھا وما سجین، عیسیٰ علیہ السلام کو سارا پتہ، اپنے حواریاں کو دسیں دے پہن جو کے پیا ہوں دے، سجین وما سجین، عیسیٰ نے پوچھا سجین کہہ کو آدن، کلو جمرتن مثلو اتبا کے، ہاں جواب دے کے آدھے، آسمان کل گھن کے زمین تک ہک انگار ہے، و دوفنت ارواہو نفیہ، ساریاں ساراں دیا روحاں کو وچ دفن کر دیتا گئے، کیوں جرم کیڑا آئی، آدھن سارے دو جرمن، پہلا جرم اسا دنیا نال اتنی محبت کریں دے آسے جو دین زائے تھی ونجے ہاں پرواہ نہ سے کریں دے، دنیا زائے نہ سے تھی من دے دے، حضرت عیسیٰ نے پوچھا دنیا نال کتنی محبت ہے، ادن کل امے لے والا دہا، جی میں ماں اپنے بچے نال محبت کریں دے، سب دنیا نال ہی میں محبت ہے، دو جا کیڑا جرمانے، بصحبت و تواغی، بس اپنی اولاد کو بریاں محفلت نہ سے بچیں دے، حضرت عیسیٰ نے فرمایا بھائی تا چوپن تو ہی تو کیوں علمیں دیں، گل سمجھ آن دی پہی ہے یا کوئی نہ، گرمی ڈاڑی چاند منٹ تاون فرمیسو، میں بڑا تیزی نہ لیس گلوں پڑھ دا مایا دا، میں تھوڑے وقت زیادہ مواد تھوڑی خدمت پہنچا ماں، تاکہ جیڑی مجلس سوے گھنٹے جو مکمل ہوں لیو، میں 40 منٹ جو مکمل کر چھوڑا، زیادہ سلواتان نارے عبادتن، لیکن مقصد ہوندے تھوڑا وقت بچاونا، جو زیادہ گرمی تے تقاضہ بشری دی، بندہ تھک ویندے ماحول نہیں، ہر پاس ہوں ایڈا گرمی دا ماحول ہے، اللہ دی ذات کے موسم میں بہتری پیدا فرماوے، لیکن ذکر حسین تا موسم دا محتاج نہیں، نہ گرمی روک سکدی ہے نہ سردی روک سکدی ہے، ایتا اکبر دے بابے دی مہربانی ہے جس کو محرم جی نعمت دیکھے گی ہے، یقین فرمیسو انسانیت انسانیت، پہلے سردیاں دے محرمن شاید کہ اتنا کہیں کو محسوس نہیں ہویا، جڑن دا گرمیاں دا اشرائے، جڑا سفر میں کریں دا لید آخری حصے کل گھن کے حیدرآباد تک، روڈ دے ہوتے میں کو سبیلہ نظر آن دیئن، ٹھنڈے پانی دے جگ جوان چاہی کھڑیں، ہر ٹپن علی کار گڈی دے اگوں والویں دن منت کریں دن ہاتھ جڑیں دن ٹھڈا پانی پیتی ون، اے انسانیت کربلا لا دتی ہے، اسا کہیں ایک فرقے دے پجاری نہیں، اسا کربلا لا دے من اسا کو انسان نال پیار ہے، روڈ تے جیڑے ہی مسافر ویندا پئے جس مذہب نال تعلق رکھدا ہے، آ گرمی وی ٹھڈا پانی پی کے نوں دے صدقے جڑا دو دنیا ماں دی من تے تسا کسدا رہ گئے، سبحان اللہ سبحان اللہ، ہر چند کلومیٹر دے نوجوان ٹھڈے جگ پانی دے چئی کھڑے،
شربت بنے ہوئے ہر مسافر دے اگوں ول ویندن پی لے پانی اون دے صدقے چ جڑا چھ مہینہ دا پتر چا کے آدا مسلمانو اج تریجا دین اے ایندے ماں دی تھن خشک ہو گئی اے اسگر واسطے دودھ کوئی نہیں اجرکم علی اللہ اسا کربلا لکم نے اسا انسانیت دا درس گدے کربلا چوں انسان نال محبت کرنا سا سکھیے کربلا ڈاہویں دی ڈلدی دی گیر حسین جڑا خطبہ دیتا ہے اکبر دے بابے اے تو وڈی انسانیت نال محبت کیا ہووے فرمیندن میں پتراں دے خون دا وارث ہاں میں امام صحابیاں دے خون دا وارث ہاں وارث کو اختیار ہوندے معاف کرنا چاہے تا کر سکدے پتراں بھراواں دا میں وارث ہاں صحابیاں دا میں امام ہاں میں وارث ہاں میں معاف کرنا چاہاں کر سکدا میں حجت خدا ہاں اگر میری گردن تے تلوار چل گئی وت جہنم ہمیشہ واسطے تھوڑا مقدر بن ویسی لازا تلواراں نیامت پاؤ ونج کے سوچو میرے خون وچ ہتھ رنگین نہ کرو میں سارا دا قتل معاف کر سکدا بروز معاشر انسانیت نال پیار دکھائے مومنین بروز معاشر میرے نانے کو انج نہ آکھائے حسین ہی ہے تے اسا جہنم لگے گئے ہیں میں پتراں دے قتل معاف کریں دا میں تھاکو جہنم نہیں ونجن دیں دا انسانیت دا درس سی مگر نہیں سمجھ سکے جو اکبر دا بابا کے پیا آہدا علی نو امام مننے تا علی کو اسا ہر صفت اچ علی ڈٹھے سخاوت اچ علی ہے شجاعت اچ علی ہے عبادت اچ علی ہے بہادر اچ علی ہے یتیم پرور اچ علی ہے کوئی ایو جائیں صفت نہیں جائیں دچ علی بلند نظر نہ آوے کوفے دی گلیے گزردہ پائے حسین دا بابا ایک یتیم ہے کاندھ نال کاندھ لا کے روندہ کھڑے سامنے بچے کھید دے ودن امیر المومنین علی نے پوچھا بچہ تو روندہ کیوں ہیں انہ نال کھید دا کیوں نہیں ادھے مولا میں یتیم ہاں میرا بابا دنیا تو ٹر گئے اے میں کو تانہ دین دن یتیم ہی دا تو یتیم ہے سارے نال نہ کھید تو ساں ہائے کیتی ہے علی دیاں اکھاں وس پہیاں مٹی تے بیٹھے حسین دا بابا یتیم کو چاہ کے جھولچ بلایا اپنی ابا نال یتیم دے چہرے تو علی نے دھوڑ پونجنا شروع کیتی اپنی جیب چو درہم کڈ کے یتیم دے جیب چی پہندا بیٹھے سر تے ہاتھ تے پھریندا بیٹھے تے آدھا بیٹھے میرا بچڑا گھبراوے نہیں کل انہاں نال کھیڈیں تے کو کوئی یتیمی دا تانا مارے نہ ہوندی آکھ کی جاگ پا کے آکھے میں یتیم نہ میرا بابا علی ہے کام روندی کیوں ودیے روندے اس گالو ودیے جڑا لوگاں دے یتیماں دا منہ چمدا ہا نا اسے کوفے چ علی دے یتیماں دے منہ تے امت تماچے مرے دی رہی ہے مرحبا مرحبا تو سمجھ گئے جو میں کہیں دی شہادت پڑھنا چاہتا ہر کہیں دے یتیماں دا منہ چمن والا علی مسلم دے پوتران علی دے نواسے ہن غازی دے بھنے جے ہن میں قربان ہو ونیا سبحان اللہ اتنی محبت نال سنن والے معرفت اعلی مجمع رسیاں پوا کے ہوں دربار وچ گھنن جتھا نانا علی باندھا ہا ہائے ہائے تسا سمجھ ہی نہیں جو میں کہ آکھ گیا ہوں دربار وچ رسیاں پا کے آکھن جتھا نانا تخت تے باندھا ہا چھوٹے بچے دے ہتھ وچ رسیاں ہوویں نا او ہر کہندے چہرے تو دے دے بھئی کوئی ہونے آکسی چھوڑ دے انہاں دا کیڑا جرم اے اے ممبر دے تقدس دے قسم اے غازی دے بھنے جے ہر کہندے چہرے تو دے دے ہن متا کوئی اٹھی کے آ کے چا انہاں غریب سیداں دا کیڑا جرم اے آیو زمانہ تیرے ظلم کو کتا کتا یاد کر کے روساں مرحبا مرحبا اللہ تو علی دختر کو صحت عطا فرماوے صدقہ مسلم دے یتیمہ دا غیرت علی قوم دروغے کو صدیس اے میرے دشمن دے پترین انہ کو زندان گھنوان ترائے گالی دا خیالہ کریں لا تشرب ہما انہ بھیرامہ کو کڈاں ٹھڈا پانی نہ دیویں لا تت ایم ہما انہ کو گرم روٹی نہ دیویں انہاں بھیراما کو اتھا سماویں جتا ہوا نہ لگدی ہوئے
او میری ماں بہن پتر جیونی بھراواں دے جوڑ سلامت ہونی رول گئی ہے رقیہ دی جوڑی زندان انہ بھراواں کو زندان ای سما میں جتا چراغ نہ ہوئے او غیرت علی قوم اللہ نہ کرے اے دنیا چ تنازے ہون دین نوجوان گرفتار ہو ویندن جیلاں چ پہنچ ویندن جڑا سجنا کو پتہ لگ دے نا جلدی دے نال پچھو ویندن ملاقات کرن کھانے گھن ویندن تھال گھن ویندن ون کے ملاقات کریں دن ترسلیاں دیں دن دوہے مسلم دے بچڑے زندان جے ہک بیدے گلی جے بہیں چا پاوے نا تے رو رو کہا کہ نا ویر کوئی سا کوئی ملن آسی ساڑے تا سارے کس گئن کربلا نا ماما غازی رہ گئے نا اکبر بھرا رہ گئے بابا کوفے چا مارا گئے مرحبا مرحبا غیرت علی قوم دی گزرتے رہن حافظ حسنین علی پورا لے یار شادے بیٹے پڑھ دے ہیں یا عید دی رات آ گئی ہے ہر کہیں خوشیاں منائی ہیں ایک دوئے دے گھر عیدان دیتی ہیں رکیہ دے بچڑے زندہ ہونے جو بکھے رہ گئے ہیں جڑا رات ڈھلی ہے نا جڑا رات ڈھلی ہے مشکور دے گھر چو درد چو بڑی ہوئی کو کہی ہے مشکور میں محمد دی دھیاں ہر کہیں کو کھانے دیتے نہیں میرے بچڑے زندہ ہونے جو بکھے رہ گئے ہیں دنیا دے غم وچ کڈا نہ رہویں سبحان اللہ شلا دنیا دے غم وچ کڈا نہ رہویں دوسری روایت وچ مل دے چھوٹے آکھے وڈے کو میرا ویر اسا ساری زندگی تھئی مار منجنا اے ادے سڈری اج کوئی نہیں ادے نہ میں اج ہی دروگے کو دسے سا اسا کون نہیں میرا دے مت تماچے ماری ادے مار گنے میں دسے سا ضرور ہون میں زندان دی گرمی چ نہ رہ سکدا تو سا جان دے نا قیدیاں کو کھانا سراخاں دے تلے مل دے مشکور کھانا رکھے تے شہزادے دی اکھ جلال ہے بھاویں جو اجڑ گیا ہائی تا غازی دا بھنے جانا یا شیخ الیہ اج پرے نہ کھڑ میرے قریب بچے دا جلال ڈٹھے سی کو ترس آئے ہاں بچہ کچھ آکھنا چاہدے سیدہ دے مدت طویل اج کداں سوال نم کیتا آج چند سوال کرنا چاہتا میں کو جواب دے اتعرف محمد علی المصطفیٰ اللہ دے نبی کو جان دیں ادھے کیف العارف ہو و نبی او تو میرے نبی ہے میں کلمہ پڑھ دا وہ تو حوصلہ تھوڑا جیاں ود ہے اتعرف علی علی المرتضی علی مرتضی کو جان دیں ادھے کیف العارف ہو و امامی میں تا ہوں کو امام منے دا جدہ پتہ لگے سنا میں دا نانا ہی دا امام ہے تو کو پتہ نہ اوکھے ویلے سجن ملنے نہ دکھ ودھ ویندے ہن زبان کم دیے ہنجو واندین الا نہیں سکدا ادے ہن پرے نہ کھڑ میرے نیڑے آ میں اوکھا سوال کرنا چاہندا اتعرف فاطمہ تا محمد دے دکھے پاسے علی دی بتول کو جان دے آدے چھوٹا جیاں بچا تو بتول کو کیویں جان دے سن سے سیدہ دے تو میں دے کل پوچھ دے جو بتول کون ہے میں مسلم دا یتیم آ غازی دا بھنے جا اجرکم اللہ سبحان اللہ زندان دا دروازہ کھلا نے تھوڑی رہائی چ بھاویں میں قتل ہی ہو ونجا میں کو منظور ہے مومنین گوشت زندان کھا گیا ہا ہڈیاں دا ڈھانچہ لڑکھڑاں دے ودن ٹر نہیں سکدے بھرا کوفے دیاں گلیاں رات اتھائیں دھم گئی نہرے فرات دے کنارے ہک درخت دے نال دوہیں بھرا ونج بیٹھن اے دے ڈرے ودیاں امت دے تماچا دے جے دے جو تسے ہوں میں نا سید پانی پیوانے نا نوے دے مطا کوئی دیکھ گلنے حارس دی بانی آئیے ڈٹھنس چان جائیں چہرے چار حالتاں سے بے کتاب لکھیں اگر تین توجہ نال سماعت چا فرمائیاں تیری عبادت ہو ونجنیے جلے حالت ڈٹھیس نہیں کو پوچھنا نائے پیا گیا جو تسا کون نہیں وے حالت کیڑی آئی کھلیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیران تے چھالے منہ تے تماچاں دے نشان میں جلدی نال پڑ گیا تے نہیں سمجھا کھلیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیران تے چھالے منہ تے تماچاں دے نشان سمجھ گئی ہے اجڑے ہوئے سیاہ دن میری مالکہ مومنے تری خدمت کرے سی نال آئیے ختم ہو گئی میری تمہید چاند جملے سن گئے اللہ انہاں ہجواں دے صدقے تیرے بزرگاں دے گناہ معاف فرماوے جڑے قبراں چ سم کے محرم وچ تیریاں دعاواں دے انتظار پے کریں دین بس غیرت علی قوم مستور نے چوٹیاں دھوئیاں کھانا کھوایا مدت دے بعد سیدہ کو بستر ملا
روایت آدی ادو میں بھرائی میں ہک بے کو سینے نہ لاکے سمگن جی میں قرآن دے ورکے مل وین دین سارا دین این مومنہ دا منافق شوہر یتیم سید گلیندر ہے نہیں لدھے بیوی کھانا رکھے نس کھا دا پوچھ دیئے کیوں پریشان یادے مسلم دے یتیم نہیں لبدے بڑا انعام ہے رنی مستور کیڑا منہ مجھ دی کیسے محمد دی دھیکوں کیوں غریب سیدان دے خون جا ہتھ رنگین کریں دیں انو آلہ میں خواب جدوہاں بھیراوان نے حضرت مسلم کو ڈٹھا نبی دے سلطان نے مسلم دے کندھے تے ہتھ رکھ کے فرمایا آپ آگئیں بچڑے کلے چھوڑ آئیں مسلم نے فرمایا حضور کل سارے کلو آوے سن آپ دے سا جڑے غازی دے بھنے جیان تعبیر دے محتاج نن باب دے خواب تو سمجھ گئن جو سارے زندگی دی آخری راتے بھرارنن ایک کمینے دے کنہ تک آواز گئی چابی منگی اس نئی ملی تالا تروڑیس اندھیر آئے اندھارا ایک کمینہ زمین تے ہتھ مریندہ ودے مریندہ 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 اندے ہتھ بھیرامہ دے سر تے ونج لگے یہ کو بے شک جوانی دا نازے نہ روے مسلم دے یتیم آتے میرا کوئی گلہ کوئی نہیں پہلا سوال کر کے آدھے من انتو ما تسا کون ہو سیدہ دن ایسا تیرے مہمان ہے مہدہ جوان آسمان پھٹویں دا زمین ڈھائے ویں دی دو جا سوال نہ کریا کہیں دے پترو سیدہ دن مسلم دے یتیم ہے جڑا مسلم دا نام ہے یو جیاں تماچا مارس دویں بھیرا زمین تے جھن گئے نا دن نمار ایسا تیرے مہمان ہے ظالمہ مہمانہ نالے سلوک تا نہیں کریں دا غیرتہ نی قوم تھوڑا مشاہدہ اسی جڑا وڈا بندہ چھوٹے کو تماچے مارے چھوٹا ہاتھا گوانے دے میرو دیکھیں چھوٹا ہاتھا گوانے دے روایتہ دیئے تماچے مریں دا بھیرا ہاتھا گوانے دے آئے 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 اے تماچے مریں دہا بھیرا ہتھ گوں آنے دہان اے تماچے مریں دہا بھیرا ہتھ گوں آنے دہان جڑے بزرگ بیٹھن گوائی دے سن جارہ صاحب قبلہ پر دہان جڑائیں ڈٹھے جو میں کون تماچے نہیں مارن دہن دے رسیاں چاکے بھیرا مادیاں گسنیاں بان چھوڑیاں نیس جڑا ہتھ بنی جگہن وط مرضی نال تماچے مریں رولے رولے محمد دی دعا کرے سیا جدہ سیدان دے ہاتھ بنی جگین وات مرضی نال تماچے مرد غیرت علی قومی دے گھارج ستونا ستونا جدہ تماچے مار کے تھک گئے ظالم اے جملے جارا سے پڑ دین رسیاں چاکے بھیراما کو ستون نال بان چھوڑے سا آپ سام گئے سیاد بدھے رہ گئے آئے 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 دنیا دے گا مجھ گڑھ نروں میں سبحان اللہ بھائی سبحان اللہ آپ سام گئے ساری رات بھیرا بدھے رہ گئے نا جڑا فجر یہی کمینے نے آکے رسیاں کھولیاں نا شیو روایت دے لفظیں جڑا رسیاں کھولیاں نے ساری رات دے تھکے سیاد سجا سجے جھن گئے کھبا کھبے جھن گئے اے کمینہ دے اٹھو ایمیں نکے نکے ہاتھ بان کے آدھیں ساری طاقت مک گئی ہے اللہ دی قسمیں ازاں اٹھینے زگدے اے کمینہ دے تو سانی وے اٹھی سکدے میں کو اٹھا مان دا داد میں نو ما فرماویں بھیرا مادیاں زلفان چا ہاتھ پاتا ہے پیر زمین تے مرے دے آدھین لگ دے نہیں مرے دے آدھین لگ دے نہیں مرے دے آدھین لگ دے نہیں جڑا دروازے دے نیڑے آئے چھوٹے کو دھکا مارے پیشانی پھاٹ گئی ہے آدھے کپڑا دے آدھے کپڑا دے میڈا خون نوے رکھ دا کپڑا دے میڈا خون
بدن میں رکھدا مرحبا آخری جملہ ڈاٹھی گرمی ہے جوانا آخری جملہ مایا تھا کوئی مومن خالی نہ بھل ونجے جوان پتر کو تلوار دیتی ہے سمجھ سر تن نالوں جدا کر اندے چہرے دو شہزادے ڈٹھیا دن تیری شکل تے علی اکبر نال مل دی ہے تو اکبر دا کون لگدا ہے میں اکبر دا بھیرا ہاں تلوار سٹ چھوڑی اس حبشی غلام کو دیتی ہے تلوار سٹ گئی کمینے کو غصہ ہے جڑے زوار بیٹھے نو جان دین کتنا پان دے کوفہ کل گھن کے مسیب میں نہیں جاندا جڑے زیارت تے گئن کمینا آپ گھوڑے تے چڑھے رکیہ دلال بھج دے ہاں دین ہائے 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 چلا دنیا دے غم وچ کڈا نہ رہو میں ماشاءاللہ دنیا دے غم وچ کڈا نہ رہو میں مر دریا دے کنارے گھن لائے وڈے بھرا تے تلوار چاہیے سے چھوٹے گردن رکھیے چھوٹے تے تلوار چاہیے وڈے گردن رکھیے بھراواں دے سامنے بھرا نہیں مریندے ایویں ہلا جڈائیں ڈٹھے بھرا بھرا تو گردن نہیں چاہندا جیویں جو وڈا ستا پیا بھرا دی گردن تے ضربا مارنی شروع کیتیاں نے بھرا دی گردن تے بھرا کس گیا ہے لاش چا کے نہر فرات وچ سٹی ایسا ادھے جڈا میں آیا چھوٹا بھرا دا خون منہ تے بیٹھا ملیندا میں آکھے کے بیٹھا کرے نہ ادھے بھرا دے قتل دا گواہ پیا بندا ایتا نہ مارے تیرے قتل دا گواہ کون بنسی شہزادہ چپ یا پاسے نالو زہرا دا وین آیا ہے آدھیے نہ گھبرا تیرے قتل دی